دل چھی گاڑتے حکمات ذکر ہن پون دیس لشیو توائی بینماز چھو یہ گچھ بینماز معنی گو یس ذکر انکار کرن وول چھ یہ گچھ امس پر گچھ زندگی تنگ امس لگن کن جائے قرار تی ونن شیخنا شیخ العالم شیخ نور دین نورانی رحمت فرماون دل چھی گاڑ پھچ متالو گاڑی ہن زندگی کچ آبس مز اتھے پیٹ دل زندگی چھ ذکر مز اگر دل چھ زند چھ نہ تھاو یہ روز ذکر سی زندگی کم سی ذکر ہند پون جس پون مانے گو آب آدھ ذکر ہند آب لشی ہوتا بھائی یہ لش دو خودو یہ کچھ آباد دل اگر دل آباد چھو پرن اتمز کریو ذکر اگر دل آباد چھو پرن نماز پرن نماز ہن شوق کریو جو مز پرد دل گسن آباد پتوانن بروکن ذکر چھئی زمین اس پھال زن وو اد بچ نیند کروس خشی ہوتا وی ذکر چھئی تفی چھئی زمین اس پھال وو ذکر کریں نماز پاریں اللہ اللہ کروں لا الہ الا اللہ کروں سبحان اللہ کروں سچی ذکری مگر ذکر چھ نماز بوات ہر کن ذکر پر الگ الگ شرح چھ کتر میتا اسی ذکر کریں پانچ وقت نماز ادا کریں وہ کنچ نماز جن بات گڑنک شرح چھ ذکر مائنی گئی نماز توائی پکوش نماز جن سی موضوع اس پر کیا ہم فرماؤں فرماؤں ہم پانچ وقت نماز مائنی گو اسی زمین اس واؤں پھل مطلب دانی واؤن کا زمین از دانی رو اسی یو سیش کا مگر آد بچ نیند کروس خشی ہوتا وی دانی رو یہ چھات بیاخ وقت واتان اچھ نیند پیان کری مگر یہ نیند کرخ نیند مانی گو آچ یسو وپر گاس چھو یس نو دانی چھو دیوان خسن یسو دانی چھو لکشان واتن ورسو گاس کرو نیبر تکیا چھو نا نیند کاری لہذا یہ چیز نماز پر اخیل چیز ذکر کر اچھے وقتن پھا وقتن نیند کاری مگر نیند گشیس اد بچا سی نیند گشیس اد بچا سی مثلا سپجی پنی ذکری نظر دین یا بس ذکر کران چیز خبر آتما چی نیند کرنی ضرور ہے آتما چی کنجائی با تیوت کا کلمہ کلمہ ونان تیوت کا تن کے کلمہ اپنا چیز با فران گی مجایز چیز یہ نماز اخ نماز پننی دی ہر پر بونتام نظر اخ مزما کن جائے گسان خرافات اخ مزما کن جائے گسان چا تت کے مسئلہ یم سی نماز فاسد گسان یم سی نماز فٹان یم سی نماز مدرو گسان اد نظر نماز خطیل خرات گسد تکبیر تحریمہ پر برابر سلام پھر نسکام اد ایت پر برابر نظر سلام تکبیر پر تکبیر تحریمہ پر سلام پھر نستام دیا نظر رکوع اسمز قیام اسمز قرات اسمز سجود اسمز قعدہ اسمز سلام پھر نستام دی محصر شی نظر کنجائے ما شی گلتی آکر نیند نیند کرس اگر کنجائے کا وپر گاس شو آمو تی کد نبر یہ گئی عد بچ لیا یعنی تبان باد تی چاہے ذکر اللہ شی کرن یا ذکر محمد رسول اللہ سسلم آسی کرن ذکر عد بسان آتمز گسن بے ادبین شائب آگا سو اگر کنجائی گتھاچ سکر تتھر پاک نبر اس پر چیم دانی دواری مزی وپر گاس نبر کرا یل چیز کرو یل چیز آد بش نیندت کرو یل چیز وپر گاس نبر کرو خاشی آتا بھائی آد خاشی آد ہائی بہا آد وہ شخص نماز نہیں میں کل آد وچھو تے نماز لو بہار بہار کیا سی نماز لو بہار کیا سی نماز لو فرماون ربی کائنات قرآن کریم سندر فرماون نماز لو بہار گو یہ نماز بر آدھا یہ نماز بر اللہ تعالیٰ چلے میں اس پاتھ رہتا ودیو تے رویم آز یہ وشو اس سان نماز پڑھن وے تمن تمن بدین برو یل مز مولا بس پکیا ونا ان نماز پڑھن وے ہا چا ونا
یم گئی نماز مگر نماز ہن واجب چھ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر بے شک اس نماز چھ چھ سن اس پاس را کر بدیو تو درائی نہیں مگر نماز چھ افضل بناو یہ نماز چھ بر افضل بناو چھ بر تیتا شوبدار نماز بناو چھ بر تیتا شوبدار عبادت بناو کہ یہ عبادت بس واقعی میں اجال بانی یہ بس واقعی میں سپر بانی انسان تو برا ہی اچھا ہے آسن بے سڑے ایسی نماز گزار یہ نماز گزار گشت برا ہی نزیر آج یہ لیس نماز پر وہ چھ دیوان تیم تھل اس بنا تھل دیو کیا بنا انسان تر آنکھ چاکو سیدی سکران امسن سیدی کی آداب تو پتا کت والی نماز سیدی یم ساتر اکھ شخص تکبیر تحریما یم سات کران ام شل پتوی تکبیر تحریما ریج کیا چھ مے کرو مے کس پور چھ ام ساتن پیش گسن اللہ تعالی سن دربار صلی اللہ ام ساتن گس مے پن دل ظاہر اگو متوجہ الى جہت الکعبۃ الشریفہ توجہ حاصل کعبہ شریف اس کو بیگو ظاہری ارکان ظاہری اس سے مچھو یہ گس کے گس کو ظاہری تو یہ مشو مش اوج اوج نہیں بت گس کے بن کے لس کو قبل ہر چلو جن ہر چل میں بارہا دیکھا کچھ مشو اکثر یہ لے اکشت اس خراب چھو گسا یہ تو یہ کوئی پر نہیں کھور ایک کھر بوت چھا سا یوپ ایک کھر بوت چھا سا یوپ چھا سا اچھا بخبر پر نہیں نماز مشا اور یہ مساتن نے پن اکچ تو یہ دکس برابر قبل رو آسو قبل رو گسی جا آسو جادا اپر کرو انشاءاللہ ورہ ورہ خود بپور پشن کہ نماز ہند آداب کیا چھ کتنا چھ اللہ تعالی برو کن کھڑا گسن کوشش کرنی چاہیے اور یم ساتن میں سجد رکو کرنا ہے رکو تی کت پیٹ یل مشو سون کال چھ ہورا سا تو مرش بولا سا برابر چھ تاگو کوشا سے عذر یہ پر پور پڑن چھ سو یہ عذر کس معاملہ سا گا اور یم ساتن یم سات کو رکو پر تھود وکھن اور چھ کی قیامت برابر کرن اکثر اکثر فیو جو اسلام کا نیتر نہیں پانا سو بشور کرز اخ نفر کرام مطلب ٹارگٹ کیا اس اول توری کا بنا رکو پر واپس شروع اثر قیامت بیت کھڑا چھ گسا قیام چھ کرا اور چھ قیام دے برابر کا رکو پر تھوڑا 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 تھن بسا سن سمجھ بام بار بس یس نماز ان بام رسان چ ادا کرو یہ کج بنی چ ڈال بجو تو بروی مشن یہ کج رکائی چ بجو تو بروی اور رب سن واد چ تو پار نماز مگر نماز کر نماز سمکاری داما ڈول پالسی یت واقعی نماز ہی من نماز یل چور واد نصیب کر برابر انت انت پرخ سن نماز یس نماز چ قرآن مشترکان محمد صلی اللہ علیہ وسلم اچھو سوئی مدعا مدعا چھو تیس توائی بیان کرن محمد رسول اللہ تیس پڑیو تتھل پڑھ نماز تیس پڑیو سائی نماز جس نماز تیس قرآن مشترکان محمد